جی دوستو، فوٹو تکی تے تساں سمجھی گئے ہوسو کہ اساں کہہ خوشخبری کنی تے تساں نے سامنے حاضر ہوئے ہاں۔ میں سمجھنا کہ باجا بجانے آلے، بنانے آلے، بیچنے آلے، یقیناً انہاں نے جناب اگلے جہان ایک الگ مقام ہوسی۔ اے تساں واسطے خوشخبری ہے، بیچنے آلیاں واسطے وی، تے بالخصوص جڑے بچے بجانے، انہاں واسطے خوشخبری ہے کہ سوہنیو، تساں واسطے اگلا جہان وچ ایک سوہنا، میں سمجھنا کہ سسٹم تیار ہے، جتھے تساں نے انشاءاللہ ٹھیک چترول ہوسی۔ خدا نے بندیو، اے آزادی منانے نا کیڑا طریقہ وا کہ تساں اے باجا بجائی تے تساں لوکاں نے جناب، جس کہنے سکون وی خراب کرنے ہو۔ سکون تے چلو 1 منٹ، 1 منٹ واسطے اس کی سائیڈ پر کری چھوڑو۔ اج نی ویڈیو سوال اے آ کہ جڑے معاملات، جڑے حالات چلنے پے، کیا اساں اے باجا بجانے نے اہل تھے ہاں؟ اساں بجائی سکنے ہاں؟ کیڑے منہ نال اساں خوشی منائی ہے؟ خدا نے بندیو، کچھ خدا خوفی اپنے اندر پیدا کرو۔ جیوں اگست نا مہینہ شروع ہونا یا چند دن باقی ہونے، تے جناب اے دکاناں پر وی بکنا شروع ہوئی گشنے، اور اتنے سستے بکنے کہ ہر بندہ اس کی خریدی کننا۔ تے لہذا، اچھا، دوسرا ایک اور چیز ہونی کہ موٹر سائیکل جڑے دوست چلانے، او جناب بانسری کڈی چھوڑنے اور ون ویلنگ کرسن، اور ایک عجیب جی آواز اس بائیک نی ہونی، اور جناب او شہراں وچ ایک عجیب ڈرامہ چلنا ہونا۔ اس وجہ تو گزارش پیش کرساں، نہ تساں باجا بجاؤ، نہ تساں اے طریقہ استعمال کرو۔ خوشیاں منانے نے اور بہت سارے طریقے وے کہ جس طرح تساں اپنے اس ملک پاکستان نی آزادی لے دیہاڑے اس مہینے وچ تساں مختلف طریقے نال خوشیاں منائی سکنے ہو۔ اور اگر اے طریقہ وی تساں اپناؤ، اور ماڑی رائے ایہی ہے کہ 14 اگست اچھا اے مہینہ شروع ہے، تے جڑے شہداء اے، بالخصوص جنہاں نیاں قربانیاں ہیاں، قربانیاں تو بعد اساں کی خوبصورت ملک اللہ پاک عطا کیتا، انہاں واسطے تساں ایصال ثواب کرو، دعا کرو، چے جائے کہ جناب ہلا گلا، ناچ گانا اے کرسو، یقیناً اے غلط کم آ۔ امید کرساں اس پر نظر ثانی فرماسن، اور بالخصوص والدین جتنے وی ہے، او نظر ثانی فرماسن۔ اور موٹر سائیکل اگر تساں نا بچہ جناب بانسری کڈنا تو اس نے کن چھکو، بچہ باجا بجانا تے تاں وی اس نے کن چھکو۔ اس گلا پر غور کریا وے۔ اللہ پاک اساں ساریاں کی اتحاد، اتفاق نال اے معاملات جتنے وی ہے خوشیاں آلے گزارن نی توفیق عطا فرمان۔